اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، السلام علیکم ماڑے بھینو تے ماڑے بھراؤ، امید کرساں سارے بھینو بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ میں ہاں سبحان جٹ، تساں تکی رہے جی ماڑا یوٹیوب چینل سبحان جٹ آفیشل۔ سارے تو پہلے ماڑے یوٹیوب چینل کی سبسکرائب تے لائک تے شیئر تے کمنٹس لازمی کری چھوڑیا۔ فیر شروع کرنے آں جی اج نی انٹرسٹنگ ویڈیو۔ جی ماڑے بھینو تے ماڑے بھراؤ جی، اج جی میں تساں بانا چاہنا کہ میں جیڑی لمبی ویڈیو لانا ہونا، ولاگ اپلوڈ کرنا ہونا، او نہیں لایا۔ میں یا کوئی بنایا ہویا ولاگ جیڑا میں اج اپلوڈ کراں تے او میں نہیں اپلوڈ کیتا۔ ویسے انہاں دیہاڑیاں اگر تکیا جائے، اے جیڑا موسم ہے نا، ہن اے سردیاں آئی گیا، تقریباً ہن ٹھنڈ ہوئی وی ہے۔ دن نے ٹائم وی ٹھنڈ ہونی ہے کسے ویلے۔ ہن گرمیاں جیڑیاں نا، او ختم ہونیاں جانیاں، سردیاں نا جیڑیاں نا، گرمیاں روح اپنا پھیری رہیاں، سردیاں اپنا روپ آنی رہیاں۔ باقی ہن سردیاں اگے ہویا کرسن تے دیہاڑ جیڑی ہے نا، نکی ہویا کرسی۔ اگے ہونا سی بھائی، گرمیاں چ ہونا سی، میں کل جو اچھنا ہونا سا تے منگلا ڈیم یا کدھر وی لگا جانا سا ویڈیو بنان واسطے۔ باقی ہن دیہاڑ نکی ہونی لگی ہے تے ٹائم فیر کونی اتنا ہونگا کہ میں منگلا ڈیم جاں یا ادھر ادھر ویڈیو بناں۔ تے باقی میں ویڈیو تھوڑی چینجنگ کرساں، انشاءاللہ کوشش کرساں تھوڑی چینجنگ ہوئے تے اور ویڈیو بناں۔ گراں نیاں دسیاں سن، او وی کافی زیادہ بندیاں پسند کیتیاں، تے جنہاں پسند کیتیاں نا، جنہاں تکیا تے انہاں نا میں بہت زیادہ شکر گزار ہاں۔ جیڑا اپنا قیمتی ٹائم کڈی تے ماڑی ویڈیو تکنے، انہاں نا وی بہت زیادہ شکر گزار ہاں۔ باقی ہن ٹائم کڈیا کرساں، میں آنا سنڈے آلے دیہاڑے چھٹی ہویا کرسی، اس دیہاڑے ول کوئی ویڈیو بنائی چھوڑیا کرساں، فیر ایک ایک دیہاڑے پر رکھی چھوڑیا کرساں، بھائی اس دیہاڑے ایلی لاساں، اس دیہاڑے ایلی یا فرائیڈے کی۔ تے انشاءاللہ ضرور، تے پچھلی واری آلا حساب نہ کراں گا، پچھلی وار تے میں ڈیلی ولاگنگ کیتی نہیں، کتنے کتنے دیہاڑیاں بعد ویڈیو لانا ہونا سا، کوئی ہفتے ہفتے بعد۔ ہفتے ہفتے بعد نہیں۔ کوئی 3 یا 2 دیہاڑیاں بعد میں لانا ہونا سا۔ پتہ ہے اتنی ٹھنڈ ہونی سی، ویڈیو سردیاں چ ماڑے کول صحیح نہیں بنی سکنی گرمیاں چ۔ تے انشاءاللہ اس واری اے غلطی نہیں ہونی، تے انشاءاللہ اس واری سردیاں چ ولاگ جیڑا ہوسی نا، انشاءاللہ ضرور بنایا کرساں۔ تے اگر پتہ ہن تے تھوڑی سردی تھوڑی گھٹ ہے نا، تے اگے اگے ول اسی، اگے اگے مہینے تکنے جانا کتنی زیادہ ٹھنڈ ہونی ہے، خاص کر تے جدوں بارش نہیں لینی، ادوں تے بہت زیادہ ٹھنڈ ہونی ہے تے بندے بس ہوئی جانی ہے، ولاگ وی نہیں بننا۔ جنہاں جنہاں اجے ماڑے چینل کی سبسکرائب نہیں کیتا، جیڑا کوئی تکی رہیا تے سبسکرائب لازمی کری چھوڑو، ویڈیو تکو تے ویڈیو اگے پچھے تساں شیئر کرو۔ باقی تساں بہت زیادہ شکریہ جیڑا جیڑا اپنا قیمتی ٹائم کڈی تے ماڑی ویڈیو تکنے۔